أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ۋە مجهوله على النوعين. فالنوع الأول ما يكون في عينه تسكين مع النقل، وهو ما كان يائيا، نحو بيع، بيعوا إلى بعن، وكذا أريب واقتيل وانقيس واستبيع. والفرق بين المجهول والمعلوم في بعن إلى بعن يظهر عند الرجوع إلى الأصل، فإن تقدير المجهول بيعن، وتقدير المعلوم بيعن. ويجوز أيضا إشمام الياء ضمة في المجهول. ۋە بۇ ئەجۋەبنىڭكى، ئەجۋەب مازىنىڭكى مەجھۇلى ئىككى تۈرگە بۆلۈنىدۇ، ئىككى خىلچۇ بولىدۇ دەيدۇ. بىرىنچى خىلى ئانداق بىر مەجھۇل مازىكى بولىدۇ، بۇنىڭكى ئەينىدە ساكىن بولىدۇ نەقىل بىلەن. مانا بۇ بىرىنچى نەۋئىسى بولسا، ئانداق بىر ئەجۋەب مازىكى بولىدۇ، ئۇ يائى بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دەيدۇ. بىز ئەمدى مانا تۆتىنچى پەسىلنىڭكى ئۈستىدىچۇ كېتىپ بارتۇق. يەنى تۆتىنچى بابنىڭكى تۆتىنچى پەسىلنىڭ ئۈستىدە. ئالدىنقى دەرسىمىزدە مانا تۆتىنچى پەسىل بولۇپ، ئەجۋەبنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ئەجۋەبنىڭكى مازىسىنىڭكى ئۈستىدە، يەنى مازى مەلۇمنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. بۇ ئەمدى قانچە قىسىم بولىدۇ دېگەن، ئۈچ قىسىم بولىدۇ دېگەن. بۇ نېمە قىلدى ئۇ؟ مانا يۇقىرىدىكى، مانا ئاشۇ دېگەنگە ئاساسەن، بۇ نېمە بولدى ئۇ؟ مانا تۈگىدى. ھازىر ئەمدى ئۇنىڭكى مازى ئەجۋەبنىڭكى بىر مەجھۇلى بار. مەجھۇل دېگەن نېمە دېدۇق؟ يەنى ئۇنىڭكى پائىلى يوق، پائىلنى چۈشۈرۈۋاتىمىز. پائىلنىڭكى ئورنىغا مەپئۇلنى ئەكېلىمىز. شۇنىڭ بىلەن قانداق قىلىمىز؟ ئۇ پېئىلنىڭكى ئۆزىنى مەجھۇلغا ئايلاندۇرىمىز. يەنى باشتىكى ھەرپنى پەش، ئۇنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىنى زىبەر ئوقۇيمىز. مەسىلەن، ضرب، نصر، قرئ، كتب، فعل دېگەندەك دېگەنتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەجۋەب بولغان مازىنىڭكى مانا مەجھۇلى قانداق ئوقۇلىدۇ؟ ئەمدى چۈنكى فعل دەپ بۇنداق ئوقۇلۇشىمىزنىڭ ئۆزى سەھىھ پېئىل بولغان بولسا، مانا سەھىھ پېئىل بولغان بولسا، ئاشۇنداق ساغلام، ھەرپ ئىللەت بولمىغان پېئىل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شۇنداق ئوقۇلىتتى. ئەمدى ما پېئىلنىڭكى ئۆزى نېمە بولغان پېئىل؟ ئەجۋەب. يەنى ئەجۋەب دېگەن ئەيننىڭكى ئوتتۇرىدا ھەرپ ئىللەت كەلگەن پېئىل بولۇپ قالغان بولسا، مەسىلەن، باء، خاف، طال دېگەندەك. مانا بۇنى نېمە دەيتتۇق؟ ئۇنى ئەجۋەب دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىدا بىز بۇنىڭكى مەلۇمنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى مەجھۇلنىڭ ئۈستىدە توختىلىمىز. مەجھۇلنىڭ ئۈستىدە توختالغاندىكىن، ئەسلى طال بولغاندىكىن، طالنى فعل ۋەزنىگە چۈشۈرسەك، نېمە بولىدۇ؟ طول بولىدۇ. لېكىن ئەرەبتە بۇ ئۆزىنىڭكى چۈشۈرگەن بۇ قائىدىگە چۈشۈرمەي، مەجھۇلنى ئوقۇپ، بۇنداق طول دەپ ئوقۇماي، نېمە دەپ ئوقۇۋاتىدۇ؟ طيل. طيل، طيلا، مۇشۇنداق دەپ نېمە قىلىۋاتىدۇ ئۇنىڭدا؟ مەسىلەن، طلن. طيل، طيلا، طلن دەپ مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ طيل، طيلتا، طلن. بيع، بيعا، بيعوا دەپ مۇنداق نېمە قىلىۋاتىدۇ؟ ئوقۇۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇ بيع دەيمىز؟ بۇ بيع تۇرسا دېسە، مەن مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز. ئۇنداق ئوقۇماي، بيع، بيعا، بيعوا دەپ ئوقۇسا بولاتتى. لېكىن ئەرەبلەر ئۇنداق ئوقۇمىدى، مەجھۇل كەلگەن ۋاقتىدا بيع دەپ ئوقۇدى. ئۇنداق بولغاندىكىن زادى ئەجۋەب بولغان ئاشۇ پېئىللارنىڭكى، پېئىل مازىنىڭ ھەممىنى مۇشۇنداق ئوقۇيمىزمۇ؟ قانداق ئوقۇيمىز؟ دېسە، ما يەردە دەيدۇ، پېئىل مەجھۇل بولغان ما، ئەجۋەب بولغان مازىنىڭكى ئىككى خىل ئوقۇشى بار. ئىككى خىل ئوقۇلىدۇ. نەۋئى ئەۋۋەل، ئۇنىڭكى ئەينى ساكىن بولىدۇ. نېمە قىلىش بىلەن؟ نەقىل قىلىش بىلەن. بۇ نەۋئى ئەۋۋەل نېمە بولغىنىدۇر؟ ئۇ يائى بولغىنىدۇر. يەنى ئەجۋەبنىڭكى نېمە بولغىنى ئۇ؟ يائى بولغىنى. مەسىلەن، باع يبيع دېدۇق. ئەسلىمۇ بەيئەنە. ئەجەب يائى بولدى، بۇنى مەجرۇرغا ئايلاندۇرۇۋالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىئە بولدى. بۇ بىئە بولغان ۋاقىتتا ئۆزىدە بۇنى ئەيننى ساكىن قىلىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ بۇيئە دېگەن ۋاقىتتا ئۆزىدە، بۇيئە دېگەن ۋاقىتتا ئۆزىدە ياغا زىر نېمە ئۇ؟ ياغا زىر ئېغىر. ئېغىر بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ يانىڭكى زىرنى باغا بېرىمىز. باغا بەرگەندىن كېيىن بانىڭ ئۈستىدىكى پېشىنى نېمە قىلىۋاتىمىز؟ ئېلىپ تاشلاۋاتىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇنىڭ ئەينى ساكىن قىلىش بولىدۇ. مانا نېمە بىلەن؟ بىئە بىلەن نەقىل بىلەنكى، يەنى ھەرىكەتنى بۇيئەدىكى، يانىڭ زىر ھەرىكىتىنى باغا يۆتكەش بىلەن بىئە بىلەنلا ئىش تۈگەيدۇ. بۇ قانداق ۋاقىتتا بولىدۇ؟ ئەجۋەب ئىككى خىل بولىدۇ. بىرسى ۋاۋى، يەنە بىرسى يائى. ئەجۋەب يائى بولغان ۋاقىتتا مۇشتاقچۇ ئىش بولىدۇ، ناھايىتى ئاسان. مانا، نېمە دەپ؟ مانا، بىئە، بىئا، بىئۇ، بىئەت. شۇنداقمۇ؟ بىئە، بىئە، بىئا، بىئۇ، بىئەت، بىئەتا، بىئنە. بىئتۇما، بىئتۇم. بۇنىڭدا مەجھۇل بىلەن مەلۇم ئىككىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ ئوقۇلۇشتا. لېكىن تەقدىردە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مەلۇمدا ئۇنىڭ تەقدىرى نېمە دەيمىز ئۇنى؟ بەيەنە دەيمىز. مەجھۇلدىچۇ؟ بۇيئنە، بۇيئتە، بۇيئتىما، بۇيئتۇمچۇ دەيمىز. ھە، بۇ تۆۋەندە دېيىلىدۇ ئۇ گەپنىڭ ئۆزىنى. ۋە شۇنىڭغا ئوخشاش ئۇرىبە. بۇ ئۇرىبە نېمە؟ ئەپئەلە ۋەزنىگە چۈشكەن سۇلاسى مەزىد. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئەسلى نېمە؟ ئۇريىبە. ئۇريىبە بولغاندىكىن بۇنىڭكى ئىلالىنى بىئە ئوخشاش قىلىمىز. قانداق قىلىمىز؟ ئۇريىبە دېگەن ۋاقتىمىزدا يانىڭكى زىرىنى راغا بېرىمىز. شۇنداق بولامدا راغا بەرسەك نېمە بولىدۇ ئەنە؟ ئۇرىبە بولدى ئەنە. ئۇرىبە بولۇپ يانى ساكىن ئوقۇلدى، ئۇرىبەچۇ ئوقۇلدى. شۇنىڭدەك ئۇقتىلەمۇ شۇنداق. ئۇقتىلە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى نېمە بولىدۇ؟ ئۇقتۇيلە. شۇنداقمۇ؟ ئۇقتۇيلە بولغاندىكىن، ئۇ چاغدا ئۇقتۇيلە بولغاندىكىن، يانىڭكى ھەرىكىتىنى ياغا ئېغىر دەپ تاغا بېرىمىز، تانىڭكى پېشىنى تاشلىۋاتىمىز. ئۇقتىلە بولىدۇ. شۇنداقمۇ؟ بۇ تۈگىدى. ئۇنقىسە. ئۇنقىسە دېگەن ۋاقىتتا ئەسلىدە بۇ نېمە؟ ئۇنقىسە. ئۇنقىسە بولغاندىكىن بۇ يەردىكى زىر ياغا ئېغىر دەپ، شۇ يانىڭكى زىرنى قاپقا بېرىمىز. قاپتىكى پەشنى تاشلىۋاتىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇنقىسە. قىياس قىلىندى. ئۇقتىلە نېمە دېگەن گەپ؟ ئۇنى ئۆلچەلدى، كەمچەللەندى. ئۇرىبە، شەك قىلىندى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئۇستۇبىيە. ئۇستۇبىيەنىڭ ئەسلى نېمە؟ ئۇستۇبيىئە. ئۇستۇبيىئە بولغان ئۇستۇبئىلە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى زىرنىڭكى ھەرىكىتى باغا بېرىمىز. باغا بەرگەندىكىن شۇ ئىش تۈگەيدۇ. بانىڭ زىرنى تاشلىۋاتىمىز دەيمىز، ئۇستۇبىيە بار. شۇنىڭ بىلەن مانا نەقىل ساكىن بىلەن قىلىش تۈگەيدۇ. ئەگەر ئەجەب يايى بولسا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، پەرق مەجھۇل ئەجۋەب مازى بىلەن مەلۇم، مانا ئەجۋەب مازىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق بىنەدە بىناغىچىلىك. قاراپ باقساق، ئاۋۇيەردە دېگەندەك مەجھۇل بىلەن مەلۇم ئىككىسى ئوخشاپ قالدى-دە. ئەمدى بىئتا، بىئتۇما، بىئتۇم. شۇنداقمۇ ئەمدى؟ يەنى مەجھۇل قىسمى نېمە دەيمىز ئۇنى؟ بىئا، بىئۇ، بىئەت، بىئتا، بىئەنە، بىئتە، بىئتۇم، مۇشۇنداق دەپ ئوقۇيمىز. بۇ يەردە ھەر ئىككىلىسى مەلۇم بىلەن مەجھۇل نېمە قىلىپ قالدى بۇ يەردە؟ ئوخشاپ قالدى. ئوخشاپ قالسا، بۇنىڭكى پەرقىنى قانداق ئايرىيمىز؟ پەرق ئەمدى ئىككىسى ئوخشىمايدىغان تەرىپى قاۋۇ دېسە، بۇ يەردىكى ئەمدى مەلۇم بىلەن مەجھۇلنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق ئاشكارا بولىدۇ. ئەسلىگە قايتقان ۋاقتىمىزدا. ئەمدى مەلۇمنىڭكى ئەسلىسى بىئنە دېدۇق، بىئتە، بىئتۇما دېدۇق. ساتتى ئۇ ئاياللار، ساتتىڭ سەن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى تەقدىرى نېمە؟ بەيەنە. بەيەتە، بەيەتۇما، بەيەتۇم. بۇنىڭكى مەجھۇلنىڭكى تەقدىرى نېمە بولغان بولىدۇ؟ بۇيئتە، بۇيئنە، بۇيئتە، بۇيئتۇما. سېتىلدى ئۇ ئاياللار. سېتىلدىڭ سەن. دېگەندەك مۇشۇ تەقدىرگە يانغان ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئەسلىگىچۇ ياندۇرغان ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئاشكارا بولىدۇ. بولمىسا ئەسلىگە ياندۇرمىغان ۋاقىت ئۆزىدە مەلۇم، بۇ مەلۇم بىلەن مەجھۇل. مانا نېمە ئۇ؟ غائىب جەمئىي مۇئەننەس بىلەن مەجھۇل مەلۇمنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىپ قالىدۇ؟ ئوخشاپ قالدى. شۇنىڭدەك مۇخاتەب، مانا مۇزەككەر، مۇئەننەس، تەسنىيە، جەمئىي، مۇتەكەللىم، مۇتەكەللىم غەير، ھەممىسى مەلۇم بىلەن مەجھۇلنىڭ ئوتتۇرىسى لەپزىيدە ئوخشاپ قالىدۇ. شۇ ئوخشاپ قالىدۇ. ئەمما بۇنى ئەسلىگە ياندۇرغان ۋاقىت ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ يەردە پەرقچۇ ئاشكارا بولىدۇ. بۇنى بۇنداق ئىكەن قانداق ئوقۇيمىز؟ گەپنىڭكى مۇشۇ ئەرەب تىلى شۇنداق كەلگەن ۋاقىتتا ئالدى ئارقىغا قاراپ بۇ يەردىچۇ بىلگىلىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نېمىشقا ئەسلى قالغان يانغان ۋاقىت ئۆزى بۇ يەردە ئاشكارا بولدى دېسە، چۈنكى مەجھۇل بولغان مانا ئەجۋەب يائىنىڭكى تەقدىرى بۇ يەنەدۇر. مەلۇم بولغان ئەجۋەب يائىنىڭكى تەقدىرى بەيانەدۇر. مانا ئەسلى ياندۇرسا ئاشكارا بولدى، مانا بۇ يەنە بىلەن بەيانە ئىككىسى بىر-بىرسى ئوخشامدا؟ ئوخشىمايدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. ۋە دۇرۇس بولىدۇ. ھەم قانداقكى بىئنە دەپ ئوقۇساق، مەجھۇلنىڭكى ئۆزىدە ئاشۇنداق ئوقۇساق بۇ دۇرۇس بولغاندەك. يەنە يانى زەممىگە بۇرۇتۇش مەجھۇلدا، يەنى زەممىگە مايىل قىلىپ چىقىرىش، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، بىئتە، بىئنە، بىئتە، بىئتۇما دېگەن ۋاقىتتا مەجھۇل ئوقۇلۇپتۇ. بىر يەردە قۇرئاندا، بىر ھەدىستە ياكى بىر ئەرەب شېئىرىدا كېلىپ قاپتۇ. كەلگەن بىز ئۇنى ئوقۇغان ۋاقىتتا نېمە قىلىمىز؟ مانا مۇشۇنداق ئوقۇساق بولىدۇ ئەسلى بويىچە. ياكى بولمايدۇ، بىز ئۇ مەجھۇل ئىكەننى ئۇققاندىن كېيىن، شۇ مەجھۇل بولغان ئاشۇ يەردىكى زىرنىڭ ئۆزىنى سەل پەشكە بۇرۇتۇپ، پەشكە، سەل پەشنىڭكى پۇرىقىنى چىقىرىپ مۇنداق ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، نېمە دەپ؟ بىئەت، بىئەتا، بۇنە دېسەكمۇچۇ بولىدۇ. بۇنە دەپ. بىئنە، بىئنە دەيتتۇق. ئۇنداق دېمەي، بىئۇنە دەپ، ئازراق ھېلىقى پەشنى بۇرۇتۇپ مۇنداق ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. بۇيۇنە، بۇتە، بۇيۇتما، بۇتۇم، بۇتىمە دەپ مۇنداق بۇرۇتۇپ ئوقۇساقمۇ ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. نېمە ئۈچۈن دۇرۇس بولىدۇ؟ مانا قۇرئانى كەرىمدە ئاشۇنداق يەر كەلگەن بولسا، مانا مۇشۇنداق ئوقۇساق، بۇ بىر قىرائەت بولىدۇ. تامام، قىرائەت. شۇنىڭ بىلەن يۇقىرىدىكى، مانا، يۇقىرىدىكى ئەجۋەب يائى بولغان، مانا پېئىل مەجھۇلنىڭكى، پېئىل مازىنىڭكى مەجھۇلى ئۇ نېمە قىلدى؟ يۇقىرىدا بۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچىسى، ئۇ يەردە بۇ ئىككىنچى مەجھۇل ئىككى خىل بولىدۇ دېگەن. بىرىنچىسى شۇ تۈگىدى. ئۇ بىرىنچىسى نېمە قىلدى؟ ئۇ مانا تۈگىدى. ئەمدى ئىككىنچى نەۋئى ئاندا بىر مەجھۇل بولغان پېئىل مازىدۇركى، ئۇنىڭكى ئەينى ساكىن بولىدۇ، نەقىل بىلەن ۋە قەلب بىلەن. ھەم نەقىل قىلىپ ئۇنىڭ ھەرىكىتىنى يۆتكەيمىز ۋە قەلب قىلىپ ئۇ ھەرپنى يەنە بىر ھەرپكە نېمە قىلىمىز؟ يۆتكەيمىز. بۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئىككىنچى قىسىم ئاندا بىر مەجھۇل بولغان پېئىل مازى، پېئىل ئەجۋەب بولغان مانا مازى تۇرقى بولدى، ۋاۋى بولدى. ۋاۋى بولغان چاغدا سەل ئىش جىق كېتىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، دىمە، نېمە ئۇ؟ خىپە، مىلە، ئۇقىمە، ئۇقتىتە، ئۇنقىدە، ئۇستۇجىبە دېگەنگىچۇ ئوخشىغان دەيدۇ. مەسىلەن، دىمە دېسەك، بۇ ئەجۋەب نېمە؟ ۋاۋى. دامە يەدۇمەنى. دەۋەمە دەيمىز ئەمەسمۇ؟ ۋا كەلدى، يەنى ۋا ئەجۋەب ۋاۋى بولدى. بىز بۇنى نېمە قىلغان ۋاقتىمىزدا، مەجھۇلغا ئايلاندۇرغان ۋاقتىمىزدا نېمە دەيمىز ئۇنى؟ دىمە دەيمىز. بۇنىڭ ئەسلىسى نېمە؟ دۇۋىمە. شۇنداقمۇ ئەمدى؟ دۇۋىمە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئەينى ئەنە دىمە ساكىن بولدى. ساكىن بولغان ۋاقىت ئۆزىدە نەقىل قىلىمىز. نەقىل قىلىمىز، بۇنىڭ ئەسلى نېمە؟ دۇۋىمە. دۇۋىمە بولغاندىن كېيىن نەقىل قىلىمىزكى، زىرنى داغا نېمە قىلىمىز؟ دانىڭ پەشنى ئېلىۋاتقاندىن كېيىن يۆتكەۋاتىمىز. نېمە بولىدۇ؟ دىۋمە بولىدۇ. شۇنداقمۇ؟ دىۋمە. دىمە ئۇ ۋاۋى بولغاندىن كېيىن بۇ ۋانى ئاندىن كېيىن نەقىل قىلىمىزكى، مانا ئۇ نېمىنىڭكى ئۆزىنى قەلب قىلىمىزكى، ئۇ ۋانى ياغا قەلب قىلىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ دىمە چۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا دىمە، دىما، دىمۇ، دىمەت، دىمەتا، دىمنە. يەنى دۇمنە دەيمىز. دۇمتە، دۇمتۇما، دۇمتۇم، دۇمتۇ، دۇمتۇ، دۇمە، دۇمنە، دۇمنە دەيمىز. دەيدۇ ئەمدى. مانا خىپە. ئەسلى خاپە يەخاپۇ، خەۋەپە ئەمەسمۇ؟ ئەسلى نېمە؟ خەۋىپە. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە؟ خۇۋىپە. شۇنداقمۇ؟ خۇۋىپە بولغاندىن كېيىن بۇنى دىمە ئوخشاش نېمە قىلىمىز؟ ئىلالچۇ قىلىمىز. ۋە تىلە. ئەسلىسى نېمە؟ تۇۋىلە. تۇۋىلە بولغاندىن كېيىن ئۇنى مانا شۇ نېمىگە ئوخشاش؟ مانا دىمەگە ئوخشاش شۇ ئىلال قىلىمىز. ئۇقىمە. ئۇقىمە دېسەك ئەسلىسى نېمە؟ ئۇقۋىمە. مانا بۇنىڭدىمۇ، مانا ۋانىڭكى ئۆزىنى ئۇقۋىمە دېگەندىن كېيىن، ۋانىڭكى ئۇقۋىمە بولغاندىن كېيىن، ۋانىڭكى زىرنى قاپقا يۆتكەپ، ئۇ نەقىل بولدى. ئاندىن كېيىن ۋانىڭكى ئۆزىنى ئېلىپ قەلب، نېمە قىلىمىز؟ يا قەلب قىلىمىز، نېمە بولىدۇ؟ ئۇقىمە بولىدۇ. ۋە ئۇقتىتەمۇ شۇنداق. تۇۋىتە ئەسلىسى، ئۇپتۇ ئىلاۋە بولغاندىكىن. ۋە ئۇنقىدە دېگەن نېمە؟ ئۇنقۇۋىدە. ئۇنپىلەگە ئوخشايدۇ. ئۇستۇجىبە ئەسلىسى نېمە؟ ئۇستۇجۋىبە. ئۇستۇبئىلەگە ئوخشايدۇ. ئەمدى يوق، بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا زېمىرلەرنى قوشۇشتا ھېچقانداق نېمە يوق، پەرقچۇ يوق. مەلۇم بىلەن مەجھۇلنىڭكى ئوتتۇرىسىدا زېمىرنى قوشۇشتا ھېچقانداق پەرق يوق. شۇنداقمۇ؟ ئۇنىڭ نېمە يوق؟ ھېچقانداق پەرق يوق. مانا مەلۇم بىلەن مەجھۇل نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشاپ قالىدۇ. مەسىلەن، مەجھۇل مەلۇم بولغان ۋاقىتتا نېمە دەيمىز؟ دامە، داما، دامۇ، دامەتە، دامە، دامەتە، دۇمنە. دۇمتە، دۇمتۇمام، دۇمتۇم، دۇمتى، دۇمۇم، دۇمتۇما، دۇمتۇننە دەپ ئوقۇيمىزمۇ؟ ئەمدى مەجھۇل دېگەن ۋاقىتتا نېمە دەيمىز ئۇنى؟ دىمە. شۇنداقمۇ ئەمدى؟ دىما، دىمۇ، دىمەت. بۇنىڭ ئاخىرىغا ئاندىن كېيىن زېمىرنى قوشقان ۋاقتىمىزدا نېمە دەيمىز ئۇنى؟ دۇمنە. شۇنداقمۇ؟ دۇمنە. يەنى مەلۇم بىلەن مەجھۇل نېمە قىلدى بۇ يەردە؟ ئوخشىدى. دۇمتە، دۇمتۇمام، دۇمتۇم، دۇمتى، دۇمتۇما، دۇمتۇننە. ئەمدى بۇنىڭكى ئوخشاپ قالغاندىن كېيىن بۇ يەردە بۇنى ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرقنى يۇقىرىدا دېگەندەك ئەسلىگە قايتۇرغان ۋاقىتتا نېمە قىلىدۇ؟ ئاشكارا بولىدۇ. قانداق؟ مەلۇمنىكى، مەسىلەن، داما، دامۇ، دامەت، دامەتە، دۇمنە دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئەسلىسى نېمە؟ دەۋەمنە. شۇنداقمۇ ئەمدى؟ دەۋەمنە بولىدۇ. بۇنى ئاندىكى يۇقىرى قائىدىگە ئاساسەن بۇنى نېمىگە يۆتكەيمىز دەيمىز؟ پەئۇلە بابىغا يۆتكەيمىز دەيمىز. دەۋۇمنە بولىدۇ. دەۋۇمنە بولغاندىن كېيىن، ئۇنى ئۇ يۇقىرىدىكى دەرس قىلىپ بولدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا دۇمنە دەپ دەلدىكى پاشنى ئەيەرگە ئەكېلىدىغان بولدۇق. مەجھۇل كەلگەن ۋاقىتتا چۈشىدۇ. دىمە، دىما، دىمۇ، دىمەت، دۇمنە. ئەسلى بۇنىڭ ئەسلى دۇمنە، دۇمتە، دۇمتۇما. بۇنىڭ ئەسلى نېمە بولىدۇ؟ دۇۋىمنە. شۇنداقمۇ ئەمدى؟ دۇۋىمنە بولىدۇ. بۇنى ئاندىن كېيىن قانداق دۇمنە قىلدۇق؟ بۇ يۇقىرىدا نېمە قىلدۇق؟ بۇنى ئوقۇدۇق. مەسىلەن، دۇمتە، دۇمتۇما. دۇۋىمتە. مەسىلەن، پۇئىلتە بولغاندىن كېيىن، دۇۋىمتە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇۋىمتە بولغان ۋاقىت ئۆزىدە ۋانىڭ ئۆزىگە نېمە ئۇ؟ زىر، ئېغىر دەپ زىرنى تاشلىۋاتىمىز. ئۇنىڭدىكى ئىككى ساكىن جەۋكە يانى تاشلىۋاتىمىز. نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ دۇمنە. دۇمنەچۇ بولىدۇ. شۇنداقمۇ؟ دۇمتە، دۇمتۇما، دۇمتۇم. مەجھۇلدا مۇنداقچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن يۇقىرىقى دەرسىمىزدە مانا ئەجۋەب مازىنىڭكى ئۆزىنى، مانا مەلۇم مازىنىڭكى ھەم مەجھۇلى نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگەپ، مەيلى سۇلاسى مۇجەررەتتە بولسۇن ياكى سۇلاسى مەزىدتە بولسۇن، قانداق بىر ئەجۋەب بولسا، بىز بۇ پېئىل مازى مەلۇم مەجھۇلنى بىز يۇقىرىقى قائىدە ئۈچۈن ئاشۇنداق ياساپ، شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنى ئاشۇنداق ئاش قېلىپقا چۈشۈرۈپ، ئاندىن كېيىن ئالدىغا يەنە ئېلىپ، مۇشۇنداق ئوقۇشنىڭ ئۆزى شۇ شەكىلدە بىلگەن قەدەر ئوقۇساق، مانا توغرا شەكىلدە ئەرەبلەرنىڭ قائىدە بويىچە نېمە قىلغان بولىمىز؟ ئوقۇغانچۇ بولىمىز. ھازىر ئەمدى ئەل مۇزارىئۇ دېگەن مۇزارىئ كەلدۇق. يۇقىرىدا پېئىل، ئەجۋەب پېئىلنىڭكى مازىسى تۈگىدى. تۆتىنچى باب. ئەمدى ھازىر مۇزارىسى كەلدۇق. ئەجۋەب مازىنىڭكى، ئەجۋەبنىڭكى مۇزارىسى كەلدۇق. پەئەلە، شۇنداقمۇ؟ دامە، تالە دېگەندەك ئاقامە دېگەن بۇ مازىنىڭ ئۈستىدە توختالدۇق، مەلۇم مەجھۇل. ئەمدى ئۇنىڭ مۇزارىسى كېلىدۇ. مۇزارىسى قانداق بولاتتى؟ مازىنىڭ بېشىغا تۆت دانە ھەرپ بارتى، بۇنى ئەكەلسەك نېمە بولاتتى ئۇ؟ مۇزارىغا ئايلىناتتى. مەسىلەن، دامە يەدۇمۇ. شۇنداقمۇ ئەمدى؟ تالە يەتۇلۇ. ئەنە يا. يەتۇلۇ، تەتۇلۇ، نەتۇلۇ، ئەتۇلۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ئەمدى مۇزارى بولغاندىن كېيىن بۇ مۇزارى، بۇنى قانداق قىلىمىز؟ ئەجۋەب بولغان مۇزارىنىڭ ئۆزىنى دېسە، مانا بۇ ئەجۋەب بولغان مۇزارى ئۈچ قىسىمغىچۇ بۆلۈنىدۇ. ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بۇنى ئاشۇ ئاخىرىغا ساكىن بىر نەرسىنى ئاشۇ قوشۇپ تۈرلەش، ياساپ، ئاشۇنداق قىلىشتا ئۈچ خىل ھالەتتىچۇ ئوقۇلىدۇ دەيدۇ. ئەمدى بىرىنچى تۈر، ئانداق بىر پېئىل مۇزارىدۇركى، بولدى، ئۇنىڭكى ئەيننىڭ مۇقابىلىسىدە يا بولدى. مەسىلەن، نېمىدەك؟ يەبىئۇدەك. شۇنداقمۇ ئەمدى؟ يەبىئۇ دېسەك، يەبيىئۇ. يەبيىئۇ، يەپئىلۇ ۋەزنى بىنا قىلغان يەپئىلۇ، ئەين. مانا يەبيىئۇغا شۇنداقلا سالساق، مانا ئەيننىڭ باراۋىرى نېمە كەلدى ئەنە؟ يا كەلدى. مانا يەبىئۇ، يەبىئانى، يەبىئۇنە، تەبىئۇ، تەبىئانى، يەبىئنە، تەبىئۇ، تەبىئانى، تەبىئۇنە، تەبىئىنە، تەبىئانى، تەبىئنە، ئەبىئۇ، نەبىئۇ. مانا شۇ مۇشتاقچۇ بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، مانا يەبىئۇغا ئوخشاش بولىدۇ. يۇرىبۇ. شۇنداقمۇ؟ ئەرابا يۇرىبۇدىكى يۇرىبۇ سۇلاسى مەزىدنىڭكى مانا بۇ ئەجەب بولغىنى. يۇرىبۇ، يۇرۇ، يۇرىبۇ، يۇرىبانى، يۇرىبۇنە، تۇرىبۇ، تۇرىبان، يۇرىبنە، تۇرىبۇ، تۇرىبان، تۇرىبۇنە، تۇرىبىنە، تۇرىبانە، تۇرىبنە، ئۇرىبۇ، نۇرىبۇ. دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش بۇ، يەبىگە ئوخشاش تۈرلەيمىز. دەيدۇ ئەمدى. ۋە يەستەبىيۇ. ئەمدى يەستەبىيۇمۇ يەبىگە ئوخشاش تۈرلەيمىز. شۇنداق ئەمەسە يەستەبيۇ بولىدۇ ئەمدى. شۇنداق ئەمەسمۇ؟ يەستەبئىلۇ بولغاندىكىن. بۇنى ياغا زىرنە قىلىپ، ئانىقىچۇ يەبى، يەستەبئىئۇ دەيمىز. يەستەبىئۇ، يەستەبىئان، يەستەبئىئۇنە. تەستەبىئۇ، تەستەبىئان، يەستەبنە. يەستەبىئنە. تەستەبىئۇ، تەستەبىئان، تەستەبىئۇنە، تەستەبىئىنە، تەستەبىئانى. نېمە دەيمىز ئۇنى؟ تەستەبىئنە. ئەستەبىئۇ، نەستەبىئۇ. ھە، بۇ مۇشۇنداق بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش يۇقىبۇ ۋە يەستەجىبۇمۇ ئاشتاق نېمە قىلىمىز ئۇنى؟ يەبىگە ئوخشاش تۈرلەيمىز بۇنىڭدا. ئوخشاشچۇ بولىدۇ دەيدۇ. بۇ ئەجۋەبنىڭ مۇزارىنىڭكى نېمە بولغان قىسمى؟ يا بولغان قىسمىچۇ مۇشتاقچۇ بولىدۇ. ئەمدى ئىككىنچى نەۋى، ئانداق بىر مۇزارى، ئانداق بىر پېئىل مۇزارى ئەجۋەبتۇركى، بۇنىڭكى ئەينىنىڭكى بارابىرىدە، بۇ نېمە؟ بۇ ھېلىقى ئانداق بىر نەرسىدۇركى، بۇ ئەينىنىڭكى مۇقابىلىسىدە ۋاۋ بولدى. شۇنداق ئەمدى، يا نېمە بولدى، ھەم ئانىدا ۋاۋ بولغان، يا بولغان، مانا ۋاۋ بولىدۇ. يەدۇمۇ. يەدۇمۇ دېسەك ئەسلى نېمە؟ يەپئۇدۇ. يەپئۇ دېگەندىن كېيىن ئەينىنىڭكى مۇنداق قېلىپ كەلتۈرسەك، چىپپىتە. مانا ئاشۇ دەل ئۈچ ھەرپ، ئۈچ ھەرپ كەلتۈرگەندىن كېيىن ئەينىنىڭكى قارشىسىدا نېمە كەلدى؟ ئەنە ۋا كەلدى. يەدۇمۇ. مانا مۇنداق بىر مۇزارى بولىدۇ. يەدۇمۇ، يەدۇمانى، يەدۇمۇ، يەدۇمانى، يەدۇمۇنە. تەدۇمۇ، تەدۇمان، يەدۇمنە. تەدۇمۇ، تەدۇمانى، تەدۇمۇنە. تەدۇمىنە، تەدۇمانى، تەدۇمنە. ئەدۇمۇ، نەدۇمۇ. مانا مۇشتاقچۇ بولىدۇ. ئەمدى مۇشتاق تۈرلەيمىز. شۇنىڭغا ئوخشاش يەتۇلۇ. يەتۇلۇ ماشتاق نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا ماشتاقچۇ تۈرلەيمىز. قانداق؟ يەتۇلۇ، يەتۇلان، يەتۇلۇنە، تەتۇلۇ، تەتۇلانى، يەتۇلنە، تەتۇلۇ، تەتۇلان، تەتۇلىنە، تەتۇلان، تەتۇلى، ئەتۇلۇ، نەتۇلۇ. ئۈچىنچىسى، ئانداق بىر پېئىل مۇزارى بولغان ئەجۋەبكى بولىدۇ. ئۇنىڭكى ئەينىنىڭكى قارشىسىدا ئېلىپ بولىدۇ. شۇنداق ھەم نېمە بولىدۇ؟ ئۇنىڭ قارشىسىدا ئەينىنىڭ بارابىرىدە ۋاۋ ياكى يا بولماستىن ئېلىپچۇ بولىدۇ. مەسىلەن، نېمىدەك؟ ياخاپۇ. شۇنداق ئەمدى، بېشىدىكىدە يەبىئۇ بولدى، ئىككىنچىسى يەدۇمۇ بولدى، مانا ۋاۋى، ئۈچىنچىسى ياخاپۇ. نېمە بوپتۇ بۇنىڭدا؟ ئېلىپ بوپتۇ. مانا ئېلىپ بولغان ۋاقىت ئۆزىدە ياخاپۇ، ياخاپانى، ياخاپۇنە، تاخاپۇ، تاخاپانى، ياخەپنە. تاخاپۇ، تاخاپانى، تاخاپۇنە، تاخاپانى، تاخاپىنە، تاخاپانى، تاخەپنە. ئەخاپۇ، نەخاپۇ. مۇنداقچۇ بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش ياھابۇ. ياھانىمۇ شۇ ياخاپۇغا ئوخشاش تۈرلەيمىز. يەقتادۇ، يەقتالۇ، يەنقاسۇ ۋە يەنقادۇ، يەنقاسۇ دېگەننىڭ ھەممىسىنى نېمە ئوخشاش تۈرلەيمىز ئۇنى؟ ياخاپۇغا ئوخشاش ئەينەن شۇ تۈرلەيمىز مۇشتاق. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، ئۆزگىرىشچۇ يوق. مانا بۇ ئەجۋەب مۇزارىنىڭكى، مانا مۇزارىنىڭكى مۇشۇنداق تۈرلىشى ناھايىتى ئاسان. شۇنداق بۇنىڭ ئاسانى يوق، شۇ تۈگىدى، ئۈچ خىل بولدى دېدۇق. راست، ياي بولدى، يەبىئۇدەك. شۇنداق ئەمدى، ۋاي بولدى، يەدۇمۇدەك. مەسىلەن، ئېلىپ بولدى، ياخاپۇدەك. شۇڭا تۈرلىسەك ئۇنىڭ ئاخىرىغا، مانا ئاشۇ تۆت ساكىن، شۇنداق ئەمدى، تۆت ھەرىكەتلىك ئاشۇ ئېلىپنى قوشساقلا، ئاندىن ناھايىتى ئاسان تۈرلىۋاتتۇق. ھەممىسى ئوخشايدۇ. قېلىپ. بۇ نېمە ئۇ؟ قېلىپ بولدى، ئەندىز. مۇشۇنىڭغا ئوخشاش تۈرلەيمىز. بۇنىڭ ھېچقانداق بىر ئۆزگىرىشى بولمايدۇ. ئەمدى بۇ پېئىل مۇزارىنىڭكى مەجھۇلى ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. مەلۇمى ئۈچكە يېتى، ئەمدى مانىڭدا مەجھۇلى قانچە خىلغا بۆلۈنىدىكەن؟ ئىككى خىلغا بۆلۈنىدىكەن. بىرىنچى خىل، ئاندا پېئىل مۇزارىكى بولىدۇ، ئېنىڭكى ئەينىدا، مانا، قەلب بولىدۇ، تەسكىندىكى نەقىل بىلەن دەيدۇ. مەسىلەن، يۇباۋ. شۇنداقمۇ ئەمدى؟ يۇباۋ دېسەك، مانا يۇباۋ مانا ئېلىپ بولدى. ئېلىپ بولغاندىن كېيىن بۇنىڭكى ئەينىدە قەلب بار. ئەسلىسى نېمە بۇنىڭكى؟ يۇبيەئۇ. يۇبيەئۇ بولغاندىن كېيىن يۇبيەئۇ. يۇبيەئۇ. يانىڭ ئۈستىدە نېمە بار؟ زىبەر بار. بۇ زىبەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز ئۇنى؟ مانا ئېلىپ قەلب قىلىمىز، تەسكىن قىلغاندىن كېيىن. تەسكىن قىلغاندىن كېيىن دەيدۇ. يۇبيەئۇ دەپ. مانا يانىڭكى زىبىرنى باغۋېرىمىز. باغۋەرگەندىن كېيىن ئۇ يا نېمە بولىدۇ؟ ساكىن، بۇ ساكىن بولىدۇ. ساكىن قىلغاندىن كېيىن نەقىل قىلىش بىلەن. ئۇنى نېمە قىلىش بىلەن؟ نەقىلكى ئۇ يانى ئېلىپ قەلب قىلىمىز. نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ يۇبائۇ دەپ، يۇبيەئۇتى، ئۇنىڭ زىبەرنى باغۋەردۇق. يا ساكىن بولدى، ئۇنى ئېلىپ قەلب قىلدۇق. نېمە بولدى ئۇنى؟ يۇبائۇ دەيچۇ دەيمىز. بۇ ئاسان بۇمۇ. مەسىلەن، يۇباۋ، يۇبائانى، يۇبەنە. شۇنداقمۇ ئەمدى؟ تۇباۋ، تۇبائانى، نېمە؟ تۇباۋ، تۇبائانى، يۇبەنە. تۇباۋ، تۇبائانى، تۇبائۇنە، تۇبائۇنە، تۇبائىنە، تۇبائانى، تۇبەنە. ئۇباۋ، نۇباۋ. مانا مۇشۇنداق بولىدۇ. نۇباۋغىچىلىك. شۇنىڭغا ئوخشاشتۇر، يۇدامۇ. يۇخاپۇ. مانا بۇ يۇدامۇ، يۇخاپۇلار. يۇباغا ئوخشاشلا تۈرلەيمىز. ناھايىتى ئاسان. ۋە يۇخاپۇ، يۇدا، يۇھابۇ، يۇتالۇ، يۇقامۇ، يۇرابۇ، يۇستاجابۇ، يۇستاباۋۇ. مانا مۇشۇ پېئىللارنىڭكى ھەممىسىنى يۇباغا ئوخشاشلا نېمە قىلىمىز؟ ئۇنى تۈرلەيمىز. بۇنىڭدا ھەممىسىدە ئا ھەرپ ئىللەت، ئەنە، ئېلىپ بولدى. بۇ ئەسلىگە قايتۇرۇپ، بۇ ئېلىپ نەدىن كېلىپ قالدى دېسەك، ئەسلىدە ئا، يا، يا بولغان، يا، يا، ۋا بولغاننى ئاپىرىپلا ئۇنىڭ ئۈستىدىكى زىبەرنىڭكى ئۆزىنى، مانا ئالدىدىكى ساكىنغا يۆتكەپ، ئۇنىڭدىكىنى ئېلىپ نېمە قىلىۋاتىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئېلىپ قېلىۋاتىمىز، نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ يۇستابائۇ. شۇنداقمۇ؟ يۇستاجابۇ. ئەسلى يۇستاجابۇ ئەسلى نېمە؟ يۇستەجۋەبۇ. شۇنداقمۇ ئەمدى يۇستەجۋەبۇ. مانا يۇقامۇنىڭ ئەسلى نېمە؟ يۇقۋەمۇ. يەنى يۇبياۋۇ. مانا ئوخشايدۇ ھەممىسى دەيدۇ. ئىككىنچى نەۋئى، ئاندا بىر پېئىل مۇزارى مەجھۇلدۇركى، بولدى ئۇنىڭ ئەينىدە قەلب بەس، خالاس. قەلب ئوقۇۋاتىمىز، تۈگەيدۇ. مەسىلەن، نېمىدە؟ يۇقتادۇ ۋە يۇنقادۇغا ئوخشاش. مەسىلەن، يۇقتادۇ دېسەك، ئەسلىسى نېمە؟ يۇبتەئەدۇ بولغاندىكىن يۇقتەۋەتۇ. شۇنداقمۇ؟ يۇبتەئەدۇ بولغاندىكىن يۇقتەۋەتۇ بولىدۇ. بۇنىڭدا پەقەت قەلب بولىدۇ. قەلب بولىدۇ دېگەن نېمە؟ يۇقتەۋەتۇ بولغاندىكىن ئۇ ۋانىڭكى ئۆزىنى ئېلىپ قىلىپ قەلب قىلىمىز، يەنى. قەلب. پەقەت قەلب بار. ئۇ نەقىل يوق مانىدا. يۇقتەۋەتۇنىڭ ئۆزىدە ئا ۋانىڭ ئۈستىدىكى زىبەرنى ئالدىدىكى بىر نەرسە يۆتكەلسەك، يەنە ئالدىدىكى نەرسە نېمە ئۇ؟ يەنە زىبەر. ئۇنداق بولغاندا تاشلىۋاتىمىز. سېنىڭكى ئىشىڭ تۈگىدى دەپ، ئۇ ساكىن بولغاندىكىن ساكىن ئېلىپ ئاپىرىپلا، يۇقتابۇ دەپ مۇشۇنداق قىلىۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا يۇنقادىمۇ شۇنداق. ئەسلى نېمە بۇ يۇنقادىنىڭ؟ يۇنقەۋەدۇ. يۇنقەۋەدۇ بولغاندىكىن ئۇ يەردىكى ئاش زىبەرنىڭكى ئۆزىنى يۇنقاپ يۆتكەشنىڭ ئېھتىياجى يوق. ئۆزىنىڭ ئەسلى بار. ئۇنى قاپتىنكى ئۇ زىبەرنى تاشلىۋاتىمىز. ساكىن بولدى، ساكىن بولغاندىن كېيىن ئۇنى ئېلىپ يۆتكىدۇق، يۇنقادۇ بولىدۇ. شۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر، يۇقتادۇ ۋە يۇنقاسۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاشۇ يۇقتادۇ ۋە يۇنقادۇ ئوخشاشلا تۈرلەيمىز. بۇنىڭدا پەقەتلا نېمە بار ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىڭدا پەقەت قەلب بار. يەنى ئا كەسەل ھەرپنى ئېلىپ يۆتكىۋېتىش شۇ بار. ئا ھەرپنىچۇ، ھېلىقى ھەرىكەتنى، زىبەرنى تاشلىۋېتىشىمىز شۇ تۈگەيدۇ بۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن يۇقىرىدا ئەجەب بولغان پېئىل مۇزارىنىڭكى مەلۇم ۋە مەجھۇللىرىنى قانداق تۈرلەپ، قانداق ياسايدىغانلىقىمىز يۇقىرىدا نېمە قىلدۇق؟ بىلدۇق. شۇنداق ئەمدى، بۇ يەردە نەدە ئەرەب تىلى كېلىپ قالغان بولسا، ئەگەر ئەجۋەبنىڭ پېئىل مۇزارى مەجھۇلى كېلىپ قالغان بولسا، مانا مۇشۇنداق تۈرلەيمىز. بىر يەردە بىر پېئىلنى تېپىپ قالساق، غاررىدە مۇشۇنداق رەسمىي شۇ چىڭ ئوقۇساق، ئاشۇ نېمە، 14، 28نى بىراقلا چىقىرىۋاتىمىز. ۋاژ، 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 ۋاژ قىپلا. چۈنكى بۇ بەك پايدا قىلىدۇ. بۇ ئەسلىدە يەنە بىر ھېسابتا مۇشۇ سەرپ ئىلمى ئەسلى ماتېماتىكىغا ئوخشايدۇ. ماتېماتىكا، شۇنداقمۇ؟ ماتېماتىكىنىڭ نېمىسى. چۈنكى ماتېماتىكا دېگەن ماتېماتىكا ئىچىدە، ئىچىدە، ئىچىدىكى ساننى ئىچىدە، ئىچىدە تېخىمۇ پارچىلاشنى ئۆگىتىدۇ. ما سەرپمۇ ئەنە بىر مەسدەرنى تېپىپ ئالساق، ئۇنى قانداق چىقىرىمىز؟ مازىنى چىقىرىمىز، مۇزارىنى چىقىرىمىز، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىل جەھەت، پېئىل نەپى، ئەمىر، نەھى، ئىسىم زامان، ئىسىم ماكان، ئىسىم ئالەت، ئىسىم تەبزىللەرنى چىقىرىمىز. مۇشۇنداق 10 نەچچىنى چىقىرىۋېتىپ، ئاندىن كېيىن بىر باشتا چۈشىمىز. بىر باشتىن يەنە ئاش پېئىل مازىنى بىر نېمە قىلىمىز ئۇنى؟ يەنە 14 بىر مەلۇم دەپ 14كە بىر پارچىلايمىز. شۇنداق 14 چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ قالماي، يەنە مەجھۇلغا ئايلاندۇرىمىز دەپ، مەجھۇل يەنە بىر 10 قاتار، 14 قاتار چىقىدۇ. 25 پارچە قىلىۋاتىمىز. بىر دانە ئاشۇ مازىنىڭ ئۆزىنى. نېمە؟ 28 دانە. شۇنداققۇ، 28 دانە بىلىۋاتىمىز. بۇ نېمىگە ئوخشايدىكەن؟ ماتېماتىكىغا ئوخشايدۇ. مانا دېمەك، مۇشۇ يەردە مۇشۇ ئىلىم سەرپنى مۇشۇنداق پىششىق بىلگەن ئادەم رەسمىي ماتېماتىكچى بولىدۇ. ماتېماتىكا بەك بىلگەن ئادەم بۇ ئىشنى قىلىدۇ. ئەگەر ما سەرپ ئىلمى ئوقۇغان ئادەم ئەگەر ماتېماتىكا ئوقۇپ قالسا ناھايىتى ئىشتىك بىلىدۇ. يەنى دېمەك، بۇنىڭدىن كېيىنكى ئىلىمنىڭكى قانداق بولۇش نېمىسى مۇشۇ سەرپ ئىلمىگە باغلىق. ئەگەر سەرپ ئىلمىنى مۇشۇنداق بۇ جەھەتتىن تارتىپ رەسمىي چۈشىنىپ ئوقۇسا، ئاندىن كېيىن قالغان ئىلىم، ئىلىم نەھۋى، نېمە، ئىلىم بالاغەت، ئىلىم ئۇسۇل فىقھى دېگەنلىدەك ئىلىمنىڭكى ھەممىسى ناھايىتى ئاسان. ماۋۇ پەن ئىلىملاردىن ئوقۇساق، مەسىلەن، ماتېماتىكىنى بەك بىلگەن ئادەم قالغان ئىلىم ئاسان. چۈشەندىڭمۇ ئەمدى بۇ؟ شۇڭا ما سەرپ ئىلمىنى بەك چىڭ ئوقۇۋېتىش كېرەك. ئالدىرىماي. ئەمدى پېئىل دېگەن ئەسلى ما ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى نېمىسىگە ئاساسەن ئۈچ بولاتتى. مازى، مۇزارى، ئەمر. يۇقىرىدا ئەجەب بولغان پېئىللارنىڭ مازىسىنى تۈگىدۇ، تۈگەتتۇق، قانداق تۈرلەپ، قانداق ياسايمىز، قانداق قېلىپقا چۈشۈرۈپ، قانداق، نېمە ئۈچۈن بۇنداق ئۆزگىرىدۇ، ئۆزگىرىش قانداق بولىدۇ، ئۇنى قىلدۇق. مانا مەجھۇلى قانداق بولىدۇ، ئۇنى ئۆگەندۇق. ئۇنىڭدىن كېيىن مۇزارى، مۇزارىنىڭ مەلۇمى، مەجھۇلى، ئۇنى نېمە قىلدۇق، ئۇنى ئۆگەندۇق. ئەمدى ئەمرگە كەلدۇق. شۇنداقمۇ؟ ئەمرنى قانداق قىلىمىز؟ ئەمر. يۇقىرىدا بىز ئوقۇدۇق. ئەمرنىڭكى ئۆزىنى پېئىل مۇزارىنىڭكى مۇخاتەپتىن ئالىمىز. پېئىل مۇزارى، يەنى مۇخاتەپ نېمىدىن ئالىمىز؟ ئەمر ئالتە سىيغە بولغان بولدى. شۇنداققۇ ئەمدى؟ ئەمر ئالتە سىيغە. يەنى پېئىل مۇزارى مۇخاتەپ ئالتە سىيغىدىن. ئۈچ مۇزەككەر، ئۈچ مۇئەننەس مۇخاتەپتىن ئالىدىغان بولدۇق. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى بىرىنچى نېمىسىدە بىز ئۇنىڭ ئەڭ ئاخىرى قالايمىز. شۇنداققۇ ئەمدى؟ ئاخىرى ھەرپ نېمە بولسا، سەھىھ بولسا، ئۇنىڭ ئاخىرى ساكىن قىلىدىغان بولدۇق. شۇنداققۇ ئەمدى؟ ساكىن قىلىپ، ئەگەر ئۇنىڭكى ھەرپ ئىللەت بولغان بولسا، نېمە قىلىمىز ئۇنى؟ ئۇ ھەرپ ئىللەتنى ئۇنى تاشلىۋاتىمىز. ئەگەر ئۇنىڭ ئاخىرى ھەرپ مۇزارى بولسا، ئۇنىچۇ، بابنىڭكى مۇزارىنىڭكى ئېڭىگە قاراپ، ئۇ چاغدا بىر قانچە خىل ئوقۇساقچۇ بولىدىغان بولدى. ئىككىنچى ئەمەلدە ھەرپ مۇزارەت دەيدىغان بىر مۇزارى بار. مۇزارىنى بىلدۈرىدىغان تا. تانىڭ يېنىغا قارايمىز. تانىڭ يېرى ئەگەر ساكىن بولسا، ساكىن باشلاش تەستە. ئۇنىڭكى پېئىل مۇزارىنىڭكى ئەينىگە قارايدۇ. ئەگەر ئەينى پەش بولغان بولسا، ئۇنى ئەكىرىمىز. مەسىلەن، ئۇنسۇر. شۇنداقمۇ ئەمدى؟ ئەگەر پەشلا بولمىسا، يا زىبەر بوپتۇ، يا زىر بولۇۋاتسا، ئۇ چاغدا ئۇنىڭ ئالدىغا زىر ھەم ئۆزىدە ۋەسلىنى ئەكىرىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ ئىزرىب، ئىھسەب، ئىھمەت دېگەندەك. ئەمدى ئەمرگە كەلدۇق. ئەمردە دەيسەن، نەۋئى ئەۋۋەلدە مۇزارىدىن. نەۋئى ئەۋۋەل نېمىتى؟ مانا مۇزارىدىن نەۋئى بولغىنى ۋاۋى، نېمە، يائى بولغىنى بىئدى. شۇنداقمۇ ئەمدى؟ مانا بىئ، تەبىئىي بولدى. مانا بۇنىڭدا دەيسەن، بىئ. شۇنداقمۇ ئەمدى؟ تەبىئىيدىن ئالىمىز بۇنىڭدا. تەبىئىيدىن ئالغاندىن كېيىن ئۇنىڭ ئاخىرى ساكىن بولدى، تەبىئىي بولدى، ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى دەپ، يانى ئۇ يەردە تاشلىۋاتىمىز. تەبىئىي ئۇنىڭكى تانىڭ يېنىغا قارىساق، تانىڭكى يېنى نېمە؟ با نېمە ئۇ؟ ھەرىكەتلىك. ھەرىكەت بولغان تانى تاشلىۋاتىمىز. ئۇ يەرگە بىر زىمىرنى كەلتۈرۈپ، بىر ھەمزىنى، ۋەسلىنى ئەكېلىشنىڭ ئېھتىياجى يوق. شۇنىڭ بىلەن نېمە دەيمىز ئۇنى؟ بىئ. شۇ تۈگىدى يەنى. ئاسان. مەسىلەن، نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئەۋۋەلقى، يەنى ئەجۋەبنىڭكى ئۆزى نېمە؟ پېئىل مۇزارى يائى بولغان ۋاقىت ئۆزىدە. بىئ، بىئا، بىئۇ، بىئى، بىئا، بىئنە. ئەمدى ئەمرسى، لامسىز بولغان ئەمر. مانا لامداق بولغان ئەمر نېمە دەيمىز ئۇنى؟ لىيەبىئ. لىيەبىئا، لىيەبىئۇ، لىتەبىئ. لىتەبىئا، لىيەبىئنە. لىتەبىئ، لىتەبىئا، لىتەبىئۇ، لىتەبىئى، لىتەبىئا، لىتەبىئنە. لىئەبىئ، لىنەبىئ. مانا مۇشۇنداق بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش ھەرپ. شۇنداقمۇ؟ ھەرپ ماش بىئ ئوخشاش بولىدۇ. شۇنداق تۈرلەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ ئىستەبىئ. بۇنىمۇ شۇنداق ئوخشاش تۈرلەيمىز. مەسىلەن، ھەرپنى قانداق تۈرلەيمىز؟ ھەرپ. ئەرىبا. شۇنداقمۇ؟ بىئ، بىئا دەيمىز. مانا ئەرىبا. ئەرىبا دەيمىز. ئەرىبا، ئەرىبۇ، ئەرىبا، ئەرىبۇ، ئەرىبى، ئەرىبا، ئەرىبنە. ئەرىبنە دەيمىز. مانا ئىستەبىئ، ئۇمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. ئىستەبىئ، ئىستەبىئا، ئىستەبىئۇ. ئەمدى ئىستەبىئ مۇپرەت بولغان ۋاقىت ئۆزىدە، ئەنە، بىئ دېگەن ۋاقىت ئۆزىدە مۇپرەت بولغان ئۆزىدە يا چۈشۈپ كېتىدۇ. ئەمما مۇپرەت بولماي تەسنىيە بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ يا چۈشۈپ كەتمەي يېنىپ كېتىدۇ. چۈنكى بىئ، بىئا دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئىككى ساكىننىڭ ئوخشاپ كېلىشى يوق. شۇنداققۇ ئەمدى بىئا كېلىپ قېلىشى يوق. چۈنكى بىئا دېگەن ۋاقىت ئەنە زىبەر بولدى. بىئ دېگەن ۋاقىت بىئ ھەم ساكىن، يانىڭ ئۆزى ساكىن، ئىككى ساكىن بىئا كەلسە بولمايدۇ دەپ شۇنى تاشلىۋاتىمىز. ئەمما ئۇ تەسنىيە بولغان، جەمئىي بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ يا چۈشۈپ كەتكەن، يانىڭ ئۆزى چۈشۈپ كېلىدۇ. مەسىلەن، ئەرىبا، ئەرىبۇ، شۇنداقمۇ ئەمدى؟ ئەرىبا، ئەرىبۇ، ئەرىبى، ئەرىبا، ئەرىبنە. ئىستەبىئمۇ شۇنىڭغا ئوخشاش. شۇنىڭغا ئوخشاش ئەقىم. مانا ئەقىم. ئەقىم دېگەندىن كېيىن ئەقىم، ئەقىما. تەسنىيە بولغاندا يا چۈشۈپ كەتكەن يا يېنىپ كېلىدۇ. ئەقىمۇ، ئەقىمى، ئەقىما، ئەقىمنە. شۇنىڭغا ئوخشاش ئىستەجىب. بۇمۇ شۇنىڭغا ئوخشاش. دەيسەن، ئىككىنچى نەۋئىدە شۇ پېئىل مۇزارىدىن. ئىككىنچى نەۋئى نېمىتى؟ پېئىل مۇزارىنىڭكى ۋاۋى بولغىنىتى. ۋاۋى بولغان نېمە دەيتتۇق؟ تەدۇمۇ بولىتى، بۇنى دۇم دەيمىز. تەدۇمۇدىن دۇمنى ئالىمىز. مانا ئايەتتىن ئاشۇ تەبىئىنى ئالغاندەك. تەدۇمۇدىن ئالغاندا ئۇنىڭ ئاخىرىغا قارىدۇق، ساكىن، سەھىھ ھەرپ بولدى، ساكىن قىلدۇق. تەدۇم بولدى. ئىككى ساكىن جەمئىي كەلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋانى تاشلاپ تەدۇم بولامدا. تەدۇم بولغاندىن كېيىن ھەرپ مۇزارىئەتنىڭ يېنىغا قاراپ باقساق، ئاۋۇ دالغا ئۇ نېمە؟ ھەرىكەتلىك. ئۇنداق بولغاندا بۇ يەردە بېشىغىدا ئۇدۇم دەپ ھەمزە ۋەسلىنى ئەكېلىشكە ئېھتىياج يوق. شۇنىڭ بىلەن تانى تاشلىۋالساق دۇمنى دەيمىز. نېمە دېگەن گەپ؟ دۇم دېگەن گەپ داۋاملاش دېگەن گەپ. دۈم چۈش دېگەن گەپ. بىزنىڭ ئۇيغۇردا ھېلىقى مۇنداق. دۇم، دۇما، دۇمۇ، دۇمى، دۇما، دۇمنە. ھە، بۇنداق بولىدۇ. ئەمدى لام بىلەن بولغان ئەمىردە لىيەدۇم، لىيەدۇما، لىيەدۇمۇ، لىتەدۇم، لىتەدۇما، لىيەدۇمنە. لىتەدۇم، لىتەدۇما، لىتەدۇمۇ، لىتەدۇمى، لىتەدۇما، لىتەدۇمنە. جەمئىيدە نۇن كېلىدۇ. لىتەدۇمنە. لىئەدۇم، لىئەدۇم، لىنەدۇم. شۇنىڭغا ئوخشاش ئەتىل. ئەتىل ماشتاقچۇ ئوخشايدۇ. ئاشۇ ئەقىمگە ئوخشاش تۈرلەيمىز. ئەتىل، ئەتىلا، ئەتىلا. ئەتىلا. ئەتىلا دەپ بىر ئادەم ئىسمى بار، بۇ ئۇنداق ئەمەس. ئەتىل دېگەن ئۇزات. شۇنداقمۇ؟ ئەتىلا ئۇزاتقىن ئىككى ئەرنىڭ. ئەتىل، ئەتىلا، ئەتىلۇ، ئەتىلى، ئەتىلات، ئەتىلا، ئەتىلنە. ھە، بۇ مۇشۇنداق. ھە، بۇ دەيدۇ. ئەمدى مانا ئىككىنچى نەۋى ۋاۋ بولغان مۇشۇنداق دەيدىكەن ئەمىرنىڭ ئۆزى. دەيسە، ئۈچىنچى نەۋىدە شۇ مۇزارىدىن، ئۈچىنچى بولغان ئېلىپ بولغان. شۇنداق ئەمدى ئېلىپ بولغان پېئىل مۇزارىدا. خاپ، نېمە دەيتتۇق؟ تاخاپۇ. شۇنداقمۇ؟ تاخاپۇ، يەنى ئېلىپ بولغان بولسا ئۈچىنچى شۇ. خەپ دەيسە. شۇنداقمۇ ئەسلى؟ خەپ. خەپنى نېمىدىن ئالىمىز؟ تاخاپۇدىن. شۇنداقمۇ؟ تاخاپۇدىن قانداق ئالىمىز؟ مانا بىرىنچى ئەمەلدە ئەڭ ئاخىرقى ھەرپ قارىسا ساكىن. چۈنكى ئەمىلنىڭ ئۆزى ئاخىرى ساكىن بولمىسا بولمايدۇ. ئۇ تاخاپۇ دېگەندىكى پانى ساكىن قىلساق، ئېلىپ بىر ساكىن، پا بىر ساكىن، ئىككى ساكىن بىر ساكىن، ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالار، ئېلىپ تاشلىۋاتىمىز، نېمە بولىدۇ؟ تەخەپ. شۇنداقمۇ؟ تەخەپ. تەخەپ بولغاندىن كېيىن، تانىڭكى ئۆزىگە يېنىغا قارىسا خاپ، ئۇ زىبەر ئەنە. شۇنداقمۇ؟ تەخەپ بولغان زىبەر بولدى. تانى تاشلىۋاتتۇق، ئۇ يەردە ھەمزە ۋەسلىنى ئەكېلىشكە ئېھتىياج يوق. شۇنىڭ بىلەن نېمە دەيمىز؟ خەپ دەيمىز. خەپ تۇپتۇ دەپ بىزنىڭ ئۇيغۇرچىدا مۇنداق. يەنى بۇ ئەرەبچە نېمە دېگەن گەپ؟ خەپ دېگەن گەپ. قوق دېگەن گەپ. شۇنداقمۇ؟ خەپ، خاپا، خاپۇ. خاپى، خاپا، خىپنە دەيمىز. ياكى خەپنە. خاپا، خاپۇ، خىپنە. ئىچىلىك. لىيەخىپ. مانا. لىيەخەپ. لىيەخاپ، لىيەخاپا، لىيەخاپۇ، لىتەخاپ، لىتەخەپ، لىتەخەپ، لىتەخاپا، لىيەخەپنە. لىتەخەپ، لىتەخاپا، لىتەخاپۇ، لىتەخاپى، لىيەخاپا، لىنەخاپ، لىيەخەپ، لىنەخەپ. مۇشۇنداق بولىدۇ. لىنەخەپ مانا. شۇنىڭغا ئوخشاش تۇرۇپ قالغانلىرى. قالغانلىرى مۇشۇ ئوخشاش قىياس قىلىڭ، ھەمدە ھەممىنى ئۇچۇپ ھەممىنى دېمىسەكمۇ دەيدۇ. بۇنىڭغا قاراپ مانا ئۆزىمىز بىر-بىرلەپ قەغەزنى ئېلىپ، دەپتەر بىلەن قەلەمنى ئېلىپ، بىر-بىرلەپ يېزىپ مۇشۇنداق ئوقۇيمىز. مۇشۇنداق ئوقۇغان بىز، ئوقۇغاندىكىن شۇڭا مۇشۇنداق ئوقۇيمىز. بۇ ئانىمۇنى ئوقۇپ قويساق بولمايدۇ. ئىلىمنى مۇشۇنداق ئوقۇساق، مانا مۇشۇ مۆزىنى، ئۇنىڭدىكى زەنجاننى مۇشۇنداق بىلىپ ئوقۇۋاتساق، دۇنيانىڭكى نەدىلا بولسۇن، ئەرەب تىلى ئوقۇغان بولسا، مەيلى دۆلەت مەكتىۋىدە بولسۇن، مەيلى يۇقىرى تۆۋەن دەرىجىدە بولسۇن، ھەممە يەردە مۇشۇ گەپنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ كىتابنى بىز ئوقۇمىساقمۇ بولىدۇ، بىلىپ كېتىمىز. مانا بۇ تۇراسىي كىتاب ناھايىتى بەرىكەتلىك، بەك ئوبدان كىتاب. ئەمما ئانى ئوقۇغان ئادەم مانى ئوقۇتالمايدۇ. مەجھۇلى. ئەمدى بۇ لام بىلەن بولغان ئەمىرنىڭكى مەجھۇلى نېمە بولىدۇ؟ لىتۇبە، لىنۇبە بولىدۇ. تامام ئەمدى. لىتۇبە، لىنۇبە بولىدۇ. لىتۇبە، لىتۇبائا، لىتۇبائۇ، لىتۇبائى، لىتۇبائا، لىتۇبەنە. دەپ مۇشتاقچۇ بولىدۇ. لىئۇبە، لىنۇبەچۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر جەمئىيسى. ئەمدى ئاشۇ يەردە مەن لىتۇبانىڭكى مەجھۇلىنى ئەكىپ قويدۇم. ئۇنىڭدىن باشقا لىتۇقەم، لىتۇستەجەب، لىتۇقتەب دېگەنلىدەك ئاشۇنىڭ ھەممىنى مۇشۇنىڭغا ئوخشاش قىلىۋالسىڭىز بولدى. ھەممىنى ئەمدى مۇشۇ يازسا بۇ دەپتەر تېخىمۇ ئۇزاپچۇ كېتىدۇ. سىز يۇقىرى قائىدىنى، ئاش قانۇن پىرىنسىپى بىر قانچە مەسىلە بار. شۇنى تونۇۋالسىڭىز، ئاندىن كېيىن قەيەردە شۇ قانۇن ئەندىزە بار. كاللىڭىزغا شۇنى شۇنداق توختىۋالسىڭىز، شۇنى يا يايىمۇ، ۋايىمۇ، ئېلىپمۇ بۇ ئەجەبنىڭ ئۆزى. شۇنى قاراپ ئاندىكى تۈرلىگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇ قانۇننى چۈشۈرۈپلا چوق قىلىسىز. ۋايىدە چوق قىلىپ كېتىدىغان گەپ. شۇڭا ھەر قانداق بىر پەننى بىلەي دېسە، ئۇنىڭكى بىر قانچە ئاساس نۇقتىسى بولىدۇ. شۇ نۇقتىنىڭكى ئۆزىنى چۈشىنىۋالسا، بىلىۋالسا، قالغان ئاسان. ئۇ يەردە ئۇ نۇقتىنى بىلمەي، ئاساس، يەنى مەزمۇننى بىلمەي، ئۇنىڭدىن كېيىن ئۇ گەپنى قىلىۋەرگەن بىلەن ئۇ ئادەم چۈشەنمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتابنىڭ ئۆزى ئاساس نۇقتا. ئاساس، سەرپ ئىلمىنىڭ ئاساس مەركىزى سۆزلەيدۇ. سۆزلىگەندىن كېيىن شۇڭا شۇ قائىدىنى يىغىپ ئەكىرىپلا، شۇنداق قىلىپ قويغان گەپ، شۇڭا بىر ئىككى ئېغىز گەپنىڭ ئۆزى بىر مۇنچە گەپ چىقىدۇ. نېمە ئۈچۈن؟ قائىدىنى بىلگەنلىكىمىز ئۈچۈن شۇڭا ئاشتاق جىق سۆزلەيمىز. مانا مۇنداق بىر پايدىلىق كىتاب. بۇ 500-600 يىل بولغان كىتاب، مانا 700-800 يىل بولغان كىتاب. ئاشۇ يىلدىن تارتىپ بۇ ئوتتۇرا ئاسىيا، ئىران، بىزنىڭ ۋەتەنلەردىن تارتىپ مۇشۇ كىتابنى ئۆگىتىپ، ھەر كاتتا شۇنداق ئالىم بولغان. مەسىلەن، يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقەرى دېگەنلىدەك، ئابدۇقادىر داموللام، سابىت داموللام، ئابلىكىم خان مەخسۇم دېگەنلىدەك ۋەتىنىمىزدىكى ھەر چوڭ-چوڭ ئىسمى ئېلىنغان، ئېلىنمىغان ئالىملارنىڭكى ئۆزى مانا مۇشۇ كىتابنى ئوقۇپ ئالىم بولۇپ، مانا بىر قانچە قېتىم جۇمھۇرىيەتنى قۇرۇپ، رەسمىي مانا خەلقنى ئويغىتىپ ئادەملەر مۇشۇ كىتابنى ئوقۇپ ئوقۇغان ئادەملەر بۇ. بۇ كىتاب مانداق پايدىسى بار. بۇنى رەسمىي ئىخلاس بىلەن قەتئىي قىلىپ چۈشىنىپ، مانا مۇشۇنداق ئوقۇسا، ئۇ چاغىمىزدا بۇ ناھايىتى ئاسان بولۇپ كېتىدۇ. بۇنىڭدىن كېيىن نەھۋىنى ئوقۇيلى، بالاغەتنى ناھايىتى ئاسان توختاپ كېتىدۇ. باشتا مۇشۇنى بىلمىسەك، ئۇنىڭدىن كېيىن ئۇ قالغان كىتابنى، قالغان پەننى ئۇ بىلىشىمىز بەك تەس بولىدۇ. قانداقكى ماتېماتىكىنى، مانا بىرنى قوشساق، بىرگە ئىككى، ئىككىگە سەككىزنى قوشساق 10 دېگەن ئاشۇ ماتېماتىكا قائىدىلىرىنى ناھايىتى ئوبدان بىلسەك، ئۇنىڭدىن كېيىنكى پەن شۇنداق نېمە ئۇ؟ ئاسان. شۇنداق ئاسان توختاپ كېتىدۇ. يەنى دېمەك، ئاساس مۇشۇ ئۇنىڭدىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتابنىڭكى ئۆزىنى ناھايىتى ئىخلاس بىلەن چۈشىنىپ، قايتا-قايتا تەكرار قىلىپ، ھەر قانداق دەرسنى بىلىپ ئوقۇشىمىز كېرەك. ئۇ بىلمەيدىغان ئۇنداق بىر دەرس يوق. بۇ ئىنسان يازغان كىتاب. ھەممىمىز بۇنى ھەرىكەت قىلىپ، غەيرەت قىلساق، تىرىشساقلا بولىدىغان نەرسە. ئۇ بولمايدىغان ئىش يوق دۇنيادا. ھەر قانداق ئىشنىڭ ئىمكانى بار. ئىمكان بولمايدىغان ئىش ئىنساننىڭ قولىدا بۇنداق بىر ئىشنى، ئەمدى بۇ ئادەت بولمايدىغان ئىشلار بار، ئەمدى ئاللانىڭ قىلمايدىغان، ئۇنى بەرمەيدىغان. بولمىسا قىلىۋاتقان ئىشلارنىڭ ھەممىسى قىلالايدۇ. ئىنسان قىلغان ئىشنى بىر ئىنسان چوڭ قىلالايدۇ. مانا مۇشۇ كىتابنى يازغان بىزگە ئوخشاش ئادەم. ئۇ 500-600 يىل ئالدىدا شۇنداق يېزىپ، تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىتاب بۇنداق ھالەتكە ئەكىرىپ نەچچە ۋاقىت كېتىپ، ئاندىن كېيىن 300-400 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي مۇشۇنداق ئىخچاملاشقان بىر خىل ھالەتكە ئەكەلگەن. بىز ئەمدى مۇشۇنى ئەكىپ قويۇپ شۇنداق، مۇشۇ داستىخاننىڭ ئەشكە قويۇپ، مۇشۇ كىتابنى ئوقۇسا شۇنداق بولدى دېسە، بۇنى ئوقۇپ بولالماي. ئۇ ئادەم شۇنداق جاپا تارتىپ، بۇ ئەرەب تىلى دېگەننى، قۇرئاننى نەچچە قېتىم تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، ھەدىسنى ئاشۇ ئوقۇپ، شائىر، شېئىرلەرنى ئوقۇپ، ئۇنىڭدىكى ئەرەبلەرنىڭكى ئاشۇ قەبىلە، قەبىلىگە بېرىپ، بۇ نېمە دەيدۇ بۇنى دەپ شۇنداق تەكشۈرۈپ، ئاران سەرپ قائىدىسى، نەھۋىي قائىدىسى دېگەن ۋە بالاغەت قائىدىسى دېگەن قائىدىنى شۇنداقچە چىقارغان. مۇنداق جاپا چەككەن بۇرۇنقى ئالىملار. ھازىرچۇ تەييار قىلىپ قويغان قائىدىنى بىلەلمىدۇق، يا ئوقۇمايمەن دېسەك، بۇچۇ بولمايدۇ بىزگە. ئەيىب. ھەم بۇ بىزگە لايىقچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.